مسڪان، مسڪان، اگر توکي مون کي ڇڏڻو هو نه ته مون کي پهرين ٻڌائي ڇڏين ها. مون توسان دوستي ڪئي هئي. تون جنهن سان به محبت ڪرين، مان ان جي وچ ۾ ڪڏهن به نه ايندس. مون هڪ سچي دل سان، سچي چاهت سان توسان دوستي جو ناتو ڳنڍيو هو، پر ڪاش دوستي جي ناتي کي ٻيا ئي نه سمجهي سگهيا، تون ڇا سمجهندين؟ مسڪان، توکي مون پنهنجي زندگيء جو حصو سمجهيو هو. سوچيو هيم ته جيسين زنده آهيان، صرف تنهنجو ئي دوست ٿي، تنهنجو ئي ڏک سک ۾ ساٿ ڏيندس. پر ڪاش! تون دوستن جي هجومن ۾ ايتري ته مصروف هئين، جو پنهنجي هن سچي دوست کي سمجهي به نه سگهين. رات جو دير سان آن لائين رهي، پروفائيل پڪچر ريڊ لسٽ بند ڪري اڄ تو اهو ثابت ڪيو آ ته توکي هن دوست جي ڪا به ضرورت ناهي. ڪاش مون توکي سمجهڻ ۾ ڏاڍي غلطي ڪري وڌي. واقعي هتي ڪو به دوست نه آهي جنهن سان ماڻهو سچائي ڪري. ڇو ائين ٿئي ٿو؟ هيترن انسانن ۾ ڪو اهڙو نه آهي جيڪو منهنجو دوست ٿي مون سان سچو ساٿ ڏي. پر ڪاش نه آهي. شايد مان وساري ويٺو چڪو وساري چڪو آهيان. دوستي صرف مطلب جو نالو آهي. سچائي اڄڪلهه پيار ۾ ئي ناهي. ٻه ڏينهن جو پيار ڏئي پوء اهي نه ڪال ڪندا آهن نه ميسيج، صرف پنهنجي ڪم سان ڪم رکندا آهن. ها مان سمجهان ٿو توکي به اهڙن ئي انسانن جي ضرورت آهي، ڪنهن سچي انسان جي نه. مان هاڻي توکان زندگي لاء ناتو ٽوڙي پنهنجي زندگي جو ڏيئو هميشه لاء بند ڪري ڇڏيان ٿو. تون جتي به هجين، شال مسڪرائيندي رهين منهنجي ننڍڙي مسڪان.